نی ہمشیں واجہ ہشتر کہ درات چہ کوہا وت چکا و نی ہمشیں وقتی کہ ہشتر پہ جنگل چرگا شو، درستیں حیوان چہ جنگل تتکن۔ وقتی پہ آپ ورگا پہ تالابا شو، درو حیوان چہ آپا چہ درات شتن، چہ ہشتر ترستن۔ ہشتر یہ صورتی گونا وحشتناکیں۔ مردم ہر کسا دی بیمی پہ جانا کپت۔ انچیں وحشتناکیں صورتی ہشتر ہستا۔ نی مردم درو ترستاں۔ نی ہمشیں حضرت صالح نوبتی کو، باری باری کتی کہ یا روچے ہشتر پہ جنگل رو، یا روچے درستیں جناور۔ یا روچے ہشتر کہتے مثلاً تالاب آپ وا، یا روچے تمام حیوانات۔ نی باری باری کت۔ نی حضرت صالح باری باری کت و وتی قومیاں سمجھینت، گوشتی کہ اے ہشتر اللہ ءِ راہ داتگیں ہشتریں و اے اللہ ءِ نشانیاں چہ یک نشانی یے۔ شما و پرمائش کتا کہ اللہ تعالی شمارا یہ ہشترے پیش بداری۔ نبوت ءِ قدرت ءِ تماشا شما کت۔ و اشیاں عزت و احترام بکنے ہشترے۔ اے نہ کہ ہشترا بجنے بکشے۔ او، اگہ ہشترا شما جنے کشے، شما وتی سرا عذاب کئے۔ عذاب اللہ تعالی شما سرا نازل بئے۔ یاد بکنے کہ باز سختیں عذاب گڑا شما سرا کئیتے۔ انچیں عذابی توکا گرفتار بئے کہ آ چہ گڑا شمارا کس بچینت نہ کن۔ او۔ نی واجہ وتی قومی ترسینت کہ بسمجھی اشیا، یعنی یہ ہشترا کہ گندگے، یہ اللہ تعالی نشانی ہیں۔ اللہ گیں ہشتر۔ یہ زمین سرا درستیں ترگیں، بلے اللہ دیم داتا یہ ہشتر۔ پدا ہمشیں ہر جا تری کاہ و دانا وارتیں۔ نی ہمشیں بنا ایر کو واجہ، یا روچ اشی ذمہ داری بی بی، یا روچ آئی۔ وقتی تالاب توکا رو چشمہ چے آپ ورگا لگی، درستیں چشمہ آپاں واجہ ہمیں ہشتر وارتیں۔ جنگلا کہ رو ہنچو حیوان شگنداں تچاں۔ نی ہمشیں باری باری کو۔ دگہ چارہ آن نیست، مجبور تن قبول کو۔ گڑا ہمشیں کہ زمین نا واجہ یا روچ اشی نوبت کو، یا روچی درستیں جناورانی۔ و پدا گوشی، اے ہشتر سکیں گوشی عجیب غریبیں صورت اشی ہستا، وحشتناکیں۔ ہر کس چما ہشتر چارت نہ کتا، انچو وحشتناکا۔ وقتی آ جنگلا پہ چرگ واسطہ ہشتر شو، تو جنگل ءِ درستیں جناوراں جنگل ویل کت، تتکن چہ ترسا ہشترگا۔ تتکن جناور درو۔ وقتی پہ آپ ورگا شت، درات شو پہ تالابا، تالاب ہم درستیں جناور ہرچے چشمہ توکا ہستا، درو اصلاً چشمہ ویل کت، تتکن۔ جناور درو آپ نزدیکا یکے نیاتک۔ حضرت صالح علیہ السلام وقت کہ اے دیت، وتی قومی گوا کہ وقت مقرر کنیں۔ یک روچے اے ہشتر چریتیں و یک روچے ہم کہ آپ وارتیں۔ یک روچے شمئے درستیں جناور آپ بورنت و بچرن۔ قرارداد کو۔ گوشی شریں، وہد متا قرار بست و واجہ نی ہمشیں پہ قرارداد سرا باری باری یک روچے ہشتر پہ جنگل رپت۔ تمام جانور شہرے و پہ لوگاں گڑا ہمشیں بستگ تا۔ نی ثمود کی دشمنی گوشی واجہ، ثمود قوم دشمنی، قوم وقت، قوم کدی اے برداشت بی کہ آ وتی جناوراں یا روچے پہ چرگا میلن شدلاپا بگرن لوگا ببندن۔ و قوم اشی سر راضی نباں کہ یا روچے شدہا لوگا ببندن وتی حیواناتاں و یا روچے تنیگے ہم بدارن۔ ہاں؟ لوگا بند بکناں۔ نی ہمشیں، اشاں وت متا مشورت کو۔ مشورت کو کہ اے اونٹنی ءَ چہ ما سک تنگ اتکگیں۔ اشی وجہ ہمیشیں کہ ما اشی چہ، مئے جناور ہمے اشتر وجہ درو تنیگ و شدیگاں۔ جنگل ءَ رپت نہ کناں و ترسا چہ، آئی ترسا اشتر ءَ کہ گنداں تچاں۔ و آئی وجہ ہمے اشتریں، ہمے جناوریں۔ یک روچے مجبوریں مئے حیوانات درو تنیگ و شدیگ ببن۔ تن و شد برداشت بکنن۔ تنیگ و شدیگ بن کہ اشتر نوبتیں، اشتر رو جنگلا۔ ہاں؟ نی واجہ وت متا لگتاں برائی کنگا و مشورت کنگا۔ نی چے کنیں، گوشی چے نہ کنیں، لگتاں مشورت کو۔ گوشی کئے ترسی؟ شی چمان چے؟ ہاں؟ کسی ءَ چہ اشترا بترسی؟ نی ہمشیں یک بے باکے درات، بے ترسے، دلیرے قوم توکا ہستا کہ چہ آئی ءَ شان دل و ہنچو گوشی سیاہ، شان ہچ چیز ترس نیست، دلان توکا دل ہنچو سیاہ چو سنگا۔ نی واجہ دو نفر آمادہ بیتاں۔ کئے گوشی چیرکانی، چیرکانی بروتیں، اے اشترا قتل بکن، بکشی۔ اے اشترا بکشیتیں۔ یکیا گوا کئے اشیا قتل کن؟ دومیگا ہم گوشت، گوشی، ما اشیا قتل کنیں۔ سیمیگا گوشت، ما درو ہور بیں اشیا قتل کنیں۔ پدا واجہ آ دوئیں مردماں جنگلا رپتاں و یک جاگہے کمینے اڈ کو، کمینگاہے جت۔ وقتی کہ اشتر نوبت بی کہ جنگلا بیئے۔ ہما روچا اشتر نوبت ایں کہ جنگلا بیئے۔ جنگل توکا واجہ یک جاہے کمینے جت۔ اونٹنی واجہ اشتر وت چکا واجہ ہمائی انتظار اتاں کہ اشتر کئیتیں پہ جنگلا آمادہ باشتاں و یک جاہے ٹپتگ اتاں۔ وقتی کہ آ اشتر چہ باغا جاہے محلے پہ حضرت صالح اڈ کتگ پہ اشترا، اودا چہ درات۔ وقتی کہ پہ جنگلا کہ رسے، یک مردمے چاہاں یک تیرے اشترا جت، دومیگا دگہ تیرے ویل کو۔ و پدا اشتر کہ لگت تڑپگا، آئی سیٹ کو رپ گردن سری نشت، گردنی برے گو زہما۔ اشتر کشت، اشتر مو بیچارہ، اشتر مو۔ واجہ دردناک عذاب۔ اللہ نیمگا اشتر کشگ دردناک عذاب آیگ۔ وقتی کہ حضرت صالح علیہ السلام معلوم بیت کہ اے بدبختاں، نافرماناں قومے آ اشتر قتل کتا، قتل کتا و قتل کتا، کشتگے دورے داتا۔ و دستی مشت و نشت، حیران بی۔ و آئی موتا چہ باز رنجیدہ و غمناک بی حضرت صالح علیہ السلام۔ قومی گوشت، شما نزانو چونیں مردمے۔ شما درو وت لوگان توکا نی برے پناہ بزیرے۔ او شما اے اشتر کشتہ، من زانو اللہ عذاب شما سرا کئے۔ ہنی بچارے کہ چطور شما سرا عذاب کئیتیں۔ نی آ قوما حضرت صالح حبر وش نبیتاں۔ نی ہمشیں دو سے مردم نفر کو کہ حضرت صالح توبہ نعوذ باللہ بکشاں۔ حضرت صالح بکشاں کہ مارا پہ نندگا نیلی، پہ آراما نیلی۔ دو دانہ بدماش شریریں، نہ دانہ بدماش شریریں ہست ہمیں قوم توکا، نہ دانہ کہ اشاں جنگ و فساد اڈ کو واجہ، جنگ اڈ کو ہر جاگہ، مردم جنگ داتاں۔ نہ بدماش ہمیں قوم توکا ہست، سک شریر تاں، سکیں شرارت کنوک تاں، مردم جنگ دیوک تاں۔ ہر وقت مردمان توکا فتنہ فساد لوٹتے برپا بکناں، ہمیں نوہیں نفراں وت متا مشورت کتو مردم الکی گے جنگ داتاں۔ جنگا پرمائتا۔ نی آہاں ہمے گوشت، مرچی ہم حضرت صالح آئی لوگ مردمان گوں ہور قتل کنیں۔ وقتے کہ جست کنوک کہ گوشی اے ہبرا کن کہ ما آئیا قتل کنیں، گڑا قتل کنیں کشیں، وقت کہ اللہ تعالی آئی حفاظت بکن، محفوظ بکن، جانئی حفاظت کن، کئے ہستیں آئی کشوک؟ کئے لوٹی آئی حضرت صالح بکشی؟ اللہ تعالی آئی پناہ داں، اللہ تعالی آئی حفاظت کن، کسی ہا کہ آئی بکشی؟ واجہ چارمی روچا صبح سرا بیت کہ سخت زلزلہ، زلزلہ، زمین لگے لرزگا، زمین لرزگا گوں ہور واجہ انچیں ہیبت ناکیں آواز چہ زمین چہ درات، انچیں ترسناکیں آواز چہ زمین دلا چہ گوشی لگے درآیگا کہ چیخ، ہر کسا ای آواز، زمین آواز کہ اشکو ہمارگ شروع بی، مجا مردمان چیخ جنگ کہ خدای پناہ چہ مردمانی دلانی سرا کہ ہل ہل، ہر کسی آوازا چہ، ہمیں زمین آوازا، کوہانی آوازا چہ، او جگر وشی مردمانی پٹتگن چہ سینہ آں واجہ دراتکن ڈن، خون چہ دپا دراتکن چہ دماغاں۔ و تمام شہر چو مثل ہما آسیاب چطور تری، چو آسیاب وڑا وشی لگے واجہ آواز دئیگ، انچیں بیمناکیں آواز چہ کوہا، چہ زمینا چہ درات کہ مردم جگر پٹتگن وشی۔ اے شہر توکا وشی ہلمل لگے مچگا۔ انچیں شور آواز۔ کل شہر ما مہلکہ توکا انچیں دردناکیں عذابی توکا گرفتار بیت، کپت۔ تمام لوگ واجہ پرشتاں، کپتاں۔ درخت درو چہ ریشگاں چہ درتکاں، کپتاں۔ و آواز دم بہ دم تیز بیان بو، زمین آواز، کوہانی آواز، آواز۔ و مردیناں گوشی پریاد کو، پریاد کت۔ جنیناں چیخ کشے، چیخ جا۔ گونڈیں کسانیں بچک جنکاں، گونڈیں چوکاں زانے، آہاں چیخ کشے، گوشی گریتے۔ گریتے و چیخے جا۔ کئے ایشانی بچینوک؟ ہاں؟ کئے ایشانی بچینی؟ کئے ایشان چہ عذاب دور کنتیں؟ اللہ تعالی وقتے وت، اللہ تعالی آہاں دور بکنتیں۔ وقتے وت اللہ تعالی چہ آہاں ناراض ببی، عذاب اللہ تعالی وت دیم بداں۔ ہاں؟ تو پدا این بچینوک کئیں چہ اللہ تعالی چہ لوٹی ہم ببچینی، دور بکن چہ عذابا۔ پدا کجا تچاں؟ کجا تچاں تو رواں چہ عذاب اللہ تعالی لوٹاں پناہ ببراں؟ ہاں؟ کجا نیمگا زمین، کجا کونہ رواں؟ ہر جا رواں زمین اللہ پرمان سریں۔ کوہ اللہ مخلوق، زمین اللہ مخلوق۔ ہاں؟ ہر نیمگا زمین سرا برواں۔ ہاں؟ درستیں شہر، شہر تباہ بیت۔ تباہ کو اللہ تعالی، بستی کلن برباد بیت۔ کلن ملک برباد بیت۔ کل بستی گوشی ویران بیت۔ و حضرت صالح علیہ السلام مسلمان، ہرچی مسلمان ہستا، مسلمانی زورتن تو آ بدبخت و منحوس شہرا چہ دراتک، دراتک و درآیگ ٹیما وقت وتی قوم نیمگا چارتی و غمگین آوازاں گوں گوشتی، اے قوم، من شمئے سرا باز، باز من شمارا سمجھینت۔ طرح طرح طریقہ، یعنی من واعظ و تبلیغ کو پہ شمئے واسطہ، من شمارا نصیحت کت و باز راہ ترسینگے من شمارا ترسینت و ہر نمونہ راہ من شمئے واسطہ بچائینت، راہ شمئے سرا من کار برت۔ اللہ تعالی پیغام من پہ شما رسینت۔ ہاں؟ درستیں راہ ما کار برتن، لیکن شما ایمان نیارت۔ نہ منی ہبر ءَ منت۔ اے قوم، ہنی شما مردم منی ہبر ءَ نہ منت۔ ہاں؟ منی گپ ءَ قبول نہ کتن، بلکہ منا مسخرہ کو۔ ہاں؟ گڑا اے روچ تو شمارا چارگ نہ پڑتگا، یعنی مجبور نہ ات اے عذاب توکا گرفتار بے۔ اللہ تعالی ہشتر را دات کہ شما بکش اے عذاب گرفتار بے۔ آئی چہ رند، اچھا، آ شہر ہمشہ حضرت صالح وت وتی ہمراہاں مسلماناں ویل کو۔ بعد آ شہر حالتا جست مکنی کہ چے بی، آ شہر سرا چے آتک۔ و ہنچیں آواز چہ زمینا چہ در اتک، چہ کوہاں چہ در اتک۔ اے عالیشانیں محل، اشانی لوگ، اے برزیں برزیں مکان، عمارت کہ اشاں اڈ کتگ تاں، بنگلہ کہ اشاں اڈ کتگ تاں، کلات کہ کوہانی سرا اڈ کتگ تاں، و آ گل و گیاہ و درچک و دار، سرسبز و شادابیں باغ، و آ تالاب، و آ چشمہ کانیگ آپانی، و آ شریں شہر کہ مردم پہ آئی چارگ واسطہ حیران بیتگاں۔ حیران بیتگاں چونیں شہرے، چطور اینی خوبصورتیں شہرے۔ و آ باغات، و آ گل و باغ و درچک و دار کہ درچک دارانی و پلانی و میوہانی کہ ہنچو میوہ سرا بر بیتگاں، درچکانی شاخ و زمین سرا جکتا بیتگاں۔ ہمے اندازہ درچک بر بیتگاں۔ ہنچو بر بیتگاں، شاخ گوشی اندازہ پرشگ نزدیک، ہنچو زمین سرا سک بیتگاں۔ سر سبزی و شادابی، ہنچو شاداب بیتگاں۔ وقتی کہ جواب، وتی جواب ءَ وت دا و ملک وتی گوشی ہنچیں ظلمی سرا، ہنچو کہ وتی ملک سرا شان ناز بیتا گوشی۔ سمجھتے کہ ما ہمیشہ زندگ بئیں، ہچ بر چہ اشاں چہ وتی ملک و بنگلہ و باغ و بوستاناں چہ جدا نہ بئیں۔ و آ گوشی کندگیں ملک سنسان، ہنی گوشی سنسانیں۔ او عالم توکا انگت تک گوشی آ ملک ہستیں، ہنچیں سنسانیں جاگہے، ہنچیں تنہائیں جاہے، ہنی مردم آ ملکا گنداں گوشی تچاں۔ ہنی ہنچیں ترسناکیں جاہے کہ ہچ کس، ہچ مرگے گوشی اودا نہ رو۔ مرچی گوشی اودا الو، الو یا مرگے ہا، ہم الو من نزانوں کانگی گوشی چی گوشی۔ الو فقط گوشی اودا زندگی کن۔ و ہنی گوشی آ شہر عبرت مکانے۔ عبرت واسطہ یہ مکانے اڈ بیتا کہ مردم آئی بگندی عبرت بکن۔ ہچ کس اودا زندگی نہ کن ہنی۔ آ قصہ توکا عبرت ناکیں واقعہ، افسانہ توکا لکھگ بیتا، قرآن توکا یہ داستان ہستیں کہ مردم ہرچی ظلم کن، اللہ تعالی چین ظلمان توکا چو آہاں گرفتار کن۔ اللہ تعالی ہر مسلمان، اللہ تعالی ہر مسلمان ءَ شریں کارانی ہدایت کنگ ءِ توفیق بداں و چہ سلیں کاراں چہ آئی ءَ ببچینی و اسلام سرا پابندی بکن۔ آمین ثم آمین۔ لیکن مئے سردار و مئے آقا و مئے نبی سیدنا حضرت محمد، محمد مصطفی، احمد مجتبی صلی اللہ علیہ وسلم گوشی غزوہ تبوک، تبوک وقتا، وقتے چہ آ شہرا چہ آئی گزر کپتا، گوستا چہ آ شہر کرا چہ گزر بیتا اودا چہ جنگ تبوک چہ منی غزوہ تبوک، جنگ تبوک منی خیالا گوشی، آ شہرا چہ، شہر نیمگا چہ گوستگاں، گزرے بیتا۔ تو آپ صلی اللہ علیہ وسلم، تو از محمد صلی اللہ علیہ وسلم وتی تمام صحابہ کراماں چہ گوشتگی، زیت زیت اے شہر کرا چہ بگوزے، بگریو اے شہر کرا چہ بگوزے، گریوان بے بگوزے۔ اگ گوزیاں گریوان بگوزے، گریوان بترے۔ شما اے شہرا گندگے؟ ہاں؟ اے چونیں شہرے بیتا؟ واہ۔ بزانی کہ اے شہر کرا چہ گوزے، گریوان بے بگوزے اے شہرا چہ۔ شہرا داخل بیتے، ہر چی شما ہمراہیں چہ شہرا شما زورتا، پدا ہمودا دورے بدے۔ اے شہر چیزاں ہچ چیز مزیرے۔ گریوان بے اودا چہ بتچے۔ او گریوان بے بگوزے، نہ ورگے چیزے، آپے، چہ آل محلہ چہ اگہ شما زورتا، استفادہ کتا، پدا بگرے ہمودا دورے بدے کہ بزانی اے عذاب ایگا۔ اگر نہ شما سرا ہاں، شما ہاں عذاب توکا گرفتار بے کہ اللہ تعالی عذاب جاگہ آتکا۔ بتچے اودا چے۔ یہ انچیں بستی بیتا، منحوسانی منحوسیں شہرے۔ اللہ تعالی عذاب اودا آتکا، اودا چے بتچے وتی اصحابی گوشتگاں۔ ادے نندوک اللہ تعالی نافرمان بیتگاں و اللہ تعالی کلاں فراموش کتا و بتانی منوک بیتگاں، بتانی پرستش کتا، بت سجدہ کتگاں۔ یہ وجہ چے اللہ تعالی عذاب توکا گرفتار بیتگاں۔ اللہ پناہ بداں۔ اللہ وتی بندیاں چے عذاب چے پناہ بداں۔ یہ دنیا و آخرت چہ ذلت چہ مردم پناہ بداں و رسوائی چہ ہر مسلمان محفوظ بکن۔ آمین ثم آمین۔ و حضرت صالح پدا اللہ بے شمار رحمتیں و برکتیں آئی سرا نازل بیتاں۔ و پدا دگہ قوم چہ حضرت صالح ہما بچتگیں مسلماناں چہ پدا ایجاد بی، پدا دنیا اڈ بی۔ پدا اللہ تعالی سلامتی دات و واجہ سلامتی بی حضرت صالح سرا و قوم دنیا پدا اڈ بی۔ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ واجہ ما خوش آواز نہ، ما ہمچو وانین و رویں۔ سلامت باتے۔ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ واجہ، اے قصہ حضرت صالح ہمدا تمام بیت۔ دومی کتاب انشاءاللہ شروع کنیں۔ سلامت باتے۔ اللہ مہرے۔ اللہ حافظ۔